سلسلي ۾ پاسي وارو کيسو ڪڍي پنهنجو مٿان سمجهي. بس ۾ گاڏي ۾ سوزوڪي بليرو ۾ ويٺي نه پاسي وارو کيسو سمجهي پنهنجو آهي. هاڻي چاچا جي اڳئين کيسي ۾ ڇا ٿا ڪن؟ اسان وٽ ڪراچي ۾ هڪڙو ايندو پوء مڙئي اچي ٺوٺ هڻندو ته جهيڙو ٿيو. جهيڙو ڪندو، ٻه وري ان جا ساٿي ايندا، سائيڊ وٺندا ان کيسي واري جي، پر سائيڊ سائيڊ ۾ اهي پئسا ڪڍي وڙهڻ وڙهڻ چڙهڻ. هاڻي ماڻهن سٿڻن ۾ کيسا ٺهرايا. ان مان به مون ٻڌو ته ڪريو. هاڻي پئسي جا چور، پئسي جا دشمن ايڏا سخت آهن ته ايمان جا دشمن ڪيڏا سخت آهن. سخت هوندا. هاڻي رب ٿو فرمائي ايمان وارو اوهان وٽ ايمان جي دولت آ جيڪا وڏي ۾ وڏي دولت آ، متان ڪنن ۾ ڪپا وجهي، ڪنن تي وار وجهي گهمي ته منهنجي دولت کي، ايمان کي ڪو خطرو ناهي، نه، توکي خطرو ٽن ماڻهن کان آهي، ٽن شين کان. پهريون خطرو شيطان کان، ٻيو خطرو نفس کان، ٽيو خطرو 72 گمراهه جماعتن کان. تنهنجي ايمان کي خطرو آهي. ڪافر ٿي نه گم. پيارا مسلمان ڀائرو! الله پاڪ فرمائي ٿو، اتقوا الله، جي چاهين ٿو ته تنهنجو ايمان، تنهنجو عمل شيطان کان بچي ۽ نفس نادان کان بچي ته اتقوا الله، مان رب جو خوف دل ۾ ڌار، ڊڄي زندگي گذار، پوء تنهنجي مٿان نه شيطان جو وار هلندو نه نفس جو وار هلندو، پر چاهين ٿو ته 72 گمراهه جماعتن کان تنهنجو ايمان بچي، تنهنجو عقيدو بچي، تنهنجو نظريو بچي ته پوء ويهه وڃي وٺ تن قلم جن جي هٿ ۾، اڳ مٽائي اڳيان واري ٻيا لکن، پوء پنو سو پاڙين، جنهن ۾ ملڻ محمد جو، الاهي تو عاشقن جي خلقي اهڙي ذات، ڪي ويهن واٽن تي، ڪي جاڳن ساري رات، پوء پرهه ڦٽي پرڀات، وڃي ميلو ڪن محمد سين. پوء جيڪڏهن 72 گمراهه جماعتن کان ايمان بچائڻو آ ته پوء ولين جو ساٿ ڏي. الله وارن سان گڏ ٿي، خدا وارن جي هٿن ۾ هٿ ڏي. پوء تنهنجي عقيدي، تنهنجي ايمان کي لهه. اڄ به دنيا ۾ جن جا هٿ ولين جي هٿن ۾، ڪنهن نه ڪنهن الله واري سان نسبت ۾ وابسته آهن، اڄ به ايمان انهن جو ئي بچو آهي. اڄ به نظريو انهن جو ئي بچو آهي. ڪي ماڻهو ڪيڏانهن ويا، ڪي ڪيڏانهن ويا. ڏسو نه هاڻي مانجهي فقير ٿو چئي ته اڻ ڏٺي الله تي ايمان ڪونهي. اڻ ڏٺي الله کي نٿو مڃي. اهڙي قسمن جا ماڻهو دنيا ۾ پيدا ٿي ويا. پنهنجا جيڪي نوجوان آهن اهي هوشياري سان هلن. ڪيئي اهڙي طبقي جا ماڻهو پيدا ٿي ويا آهن، جماعتون پيدا ٿي ويون. سائين ڪريم فرمايو، اهڙو وقت منهنجي امت تي ايندو جو صبح جو مسلمان ته شام جو ڪافر، شام جو ڪافر ته صبح جو مسلمان. يعني اڄ هن جي ڳالهه ٻڌي شام جو ٻي جي ٻڌي ته وري ڪم لهي ويس. وري ڏوري لکي وري صبح جو ڪا ڪيسٽ عاشق رسول جي ٻڌئي ته وري ڪجهه ايندو رستي تي ته وري شام جو ٻيو ڪو بيان ٻڌندو ته ڪم کان ويندو. اهڙا فتنا اٿندا جيئن هاڻي ڏسو پيا. عمر ڪوٽ وارو واقعو ڏسو. هاڻي انهن ماڻهن کي ضرورت ڪهڙي آهي اوهان نٿا مڃو ته نه مڃو ڌوڙ پايو. اوهان بي ادبيون ڇو ٿا ڪيو؟ عاشقن جي دل آزاري ڇو ٿا ڪيو؟ اوهان جنهن کي وڃي مڃو مڃو ڌوڙ پايو. پر الله جي محبوب جي خلاف جيڪڏهن ڪنهن ڳالهايو ته سني مسلمان چپ ڪري نه رهي. عاشق سڙي ميدان نڪري. اري دنيا جي محبوب تي ڪو عاشق نه ٿو ڪک سهي، هو ته اسان جي جان آ، هو ته جان عالم آ. اس پياري صورت نون مين ڪي آکان جان آکان يا جان جهان آکان. سچ آکان ته رب the شان آکان جس شان تون سڀ شانان بڻيان. دوستو! اسان تي يارهيون ڪارهيون ميلاد ملهائي، ميڊيا تي، انٽرنيٽ تي اهي مجمع ڏيکاري اهڙن گستاخن کي ته اسان چيليون پيا ڪيون ته خبردار متان سمجهو ته مديني جو مير اهي لکين ڪروڙين غلام ديوانا سائين سان گڏ. اهي اسان جا جلسا، اهي اسان جا اجتماع، اهي منهنجا پيارا دشمنن جي ديوارن ۾ تراڙيون ٻڌي ڇڏيون. ٻاهرين ملڪن جا ماڻهو اهي ڏسن ٿا اسان جا مجمع، اسان جا جلسا، اسان جا جلوس ته پنهنجي ٻارن کي به چون ٿا مصطفيٰ مديني جي مير جي خلاف غلط نه ڳالهائجو نه ته اهي عاشق اوهان کي پي ڇڏيندا. دوستو! وڪونوا مع الصادقين جي نظريو بچائين ٿو، ايمان عقيدو بچائين ٿو ته پوء الله وارن سان گڏ ٿي پوء ٻانهن لوڏي چوندو رهج ته مين لجپالا جي لڙ لڳيان ميري پلي ڀري رهندي ميري آسان اميدان جي سدا ٻوٽي هري رهندي ڪوئي وي لوڙ نئين پئندي مينون در در تي جاوڻ the مين لجپالا مين دستگير دا منگتا هان ميري پلي ڀري رهندي دعا منگيا ڪرو سنگيو ڪسي دا پير نه رس جاوي دعا منگيا ڪرو سنگيو ڪسي دا پير نه رس جاوي جنھان دي پير رس جاون او جيوندي وي مري رھندي. ولي الله دي پياري ني تے اساں سنيان دي سهاري ني. ولي الله دي پياري ني تے اساں سنيان دي سهاري ني جهڙي وليان نون نهين مندي او جهنم وچ سڙي رهندي. پر سبحان الله دنيا ۾ ڪيون ڪنهن سان ڪو ڪنهن سان گڏ آهيون. نه اسان سهڻي دستگير سان جنهن جا نعرا صرف سڪرنڊ ۾ ناهن، ٿر پر. منهنجا پيارا دوستو عجب و غجب نعرا ٿا لڳن ڀيٽ. طالب مان منهنجو مرشد تون آن دنيا جا رهبر دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو مرشد تون قسم خدا جو قيامت تائين قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير طالب منهنجو مرشد تون. سائين ته سائين آهي پر اسان جي لاڙ ۾ ڪڏهن چاچا جي حياتي ۾ ايڏا اچڻ ٿئي ته بزرگ جي زيارت ڪري وڃي جاتي شهر ۾ ۽ پير مغل بين بادشاهه رحمة الله عليه. جنهن کي قطب الاقطاب جو لقب مليل آهي. ٻاهر در تي رکيو. سائين شريف واحد دنيا جي دربار آهي جنهن ۾ اندر ڪو به نه ويندو آهي. هڪڙو ماڻهو ٿهيم قبيلي جو مور جا پر کڻي مٿي تي اڇي چادر وجهي اندر ويندو ڇو جو اندر سائين سان گڏ آياڻي به دفن هئي. هيڏي هوڏي نهارڻ جو حڪم ناهي. صرف صفائي ڪري وري موٽي. اهو ان جو هڪڙو پٽ ڄمندو. هي مرندو پٽ سنڀاليندو. اڃا تائين گادي ائين پئي هلي. ان بزرگ هي پيران پير دستگير جو سنڌ ۾ پهريون خليفو. بادشاهه پير جو پهريون خليفو آ. نالو اٿس شيخ سلامت المعروف مولوي بادشاهه رحمت الله. سائين بغداد شريف ۾ ويو پڙهڻ. سائين بادشاهه پير جي مدرسي ۾. سائين جو مريد به ٿيو. طالب علم ٿيو پر ذهن سائين جو ٿورو ٿلهه لندا پڙهي نه سگهيا ته پوء وري سائين جي مدرسي جون مٽيون ڀرڻ شروع ڪيون. سائين جي حويلي جون، مدرسي جون، مسجد جون دجلي درياء مان مشڪون ڀري مٽ ڀريندو هو. هڪڙي ڏهاڙي سائين بادشاهه پير دستگير جي مدرسي جي سالياني موڪل ٿي. پوء جيئن اسان جي مدرسن ۾ امتحان وٺبو آ سالياني موڪل جي دوران امتحان ٿيندو آ. سائين بادشاهه پير فرمايو ته هن سال اوهان کان ٻيو امتحان ڪونه ٿو وٺان، صرف هڪڙو سوال آ جيڪو روحانيت سان تعلق رکي ٿو، اهو سوال جيڪو به ٽوڙي ويندو نه صرف هن کي پڳ بلڪه مان پنهنجي خلافت به ڏيندس ۽ پنهنجي دستار به حوالي ڪندس. شاگردن چيو، ڪافيا، ڪنز قدوري يا ڪنهن حديث جي ڪتاب ۾ سوال هوندو، صرف، فاحش، نحو وغيره، هدايت القرآن جو ڪو سوال هوندو، صيغو هوندو. پر هي سوال هو روحاني. سائين فرمايو، هاڻي اچيو ٿو سوال. هيئن پنهنجو هٿ مبارڪ جنهن حاجي مٿي کڻي آيو. کڻي وري جي باز اچي نه ته هيٺ يڪدم آندو. يڪدم هيٺ آڻي وري مٺ کي بند ڪيو. فرمايو، ٻڌايو منهنجي مٺ ۾ ڪهڙي شيء بند آهي؟ هاڻي سڀني ٽوڪا هنيا، ڪنهن ڪهڙي شيء، ڪنهن ڪهڙي شيء، پر ڀڃي نه سگهيا.